یہی ہے آرزو، تعلیم قرآن عام ہو جائے۔ ہر ایک پرچم سے اونچا پرچم اسلام ہو جائے۔ تے ساݙے پیر و مرشد فرمیندن، او سݨو، او کیا آہدن؟ فرمیندن، یہی ہے آرزو، تعلیم قرآن عام ہو جائے، تلاوت کرنا صبح و شام میرا کام ہو جائے۔ اللہ تعالیٰ ساریں دا ٹراوݨ اپݨی بارگاہ اچ قبول فرماوے اور اساں ساریں دے ٻچیں کوں اللہ حافظ بݨاوے۔ میں مبارکباد پیش کرینداں قاری محمد عدنان صاحب کوں اور اوندے والدین کوں اور اوندے خاندان کوں اور انہاں دے استاد محترم قاری عبدالرشید صاحب، ماشاءاللہ چھوٹی عمر اچ محنت کیتے نے، کم وݙا کیتے نے۔ عمر چھوٹی ہے، کم وݙا ہے۔ تے عدنان صاحب دی عمر چھوٹی، میں ݙیکھ کے حیران تھیاں۔ تے ماشاءاللہ پورا قرآن حفظ پاک کیتے نے۔ اے اللہ پاک دا فضل و کرم ہے۔ عزت تھیندی پئی ہے، مبارکاں ملدیاں پئن، چاچے مبارکباد پیش کریندے پئن، والدین مبارکباد پیش کریندن، اہل علاقہ ملدن، مبارک ݙیندن، یار تیکوں مبارک ہووے، ٻچہ حافظ قرآن تھی ڳئے۔ اے تاں دنیا دے وچ اساں اکھیں نال ݙیہدے ہیں عزت، جئیں اپݨے پتر کوں، اولاد کوں قرآن دی تعلیم ݙتی ہے، حافظ قرآن بݨائے۔ دوستو، لیکن کل قیامت آلے ݙہاڑے پورا اہل محشر حافظ قرآن دے والدین دی وی عزت ݙیکھسی جو اللہ تعالیٰ اوندے اماں تے ابے دے سر اتے نورانی تاج سجویسی۔ اڄ اساں ہک سورج ہووے، ہونکوں بندہ نہیں ݙیکھ سڳدا۔ جیڑھے دوست اے دھپ تے ٻیٹھن، چٹکے تے ٻیٹھن، اگر اے ݙیکھن سورج کوں تاں سورج ݙیکھݨ نہیں ݙیندا، لیکن کل قیامت آلے ݙہاڑے ایں سورج دی روشنی کنوں زیادہ روشنی والا تاج حافظ قرآن دے اماں تے ابے دے سراں اتے ہوسی۔ اہل محشر حیران تھیسن، پچھسن، آکھسن، یا اے فلانا ساݙا ہمسایہ تاں ہے؟ کوئی آکھسی اے غریب ہے، کوئی آکھسی اے مزدور ہے، ساݙے علاقے دا بندہ ہے۔ ہک ٻئے کوں آکھسن، یار کینجھے کم کیتے ہن سی، کینجھے عمل کیتے ہن سی، ہا تاں غریب، ہا تاں مزدور بندہ، کینجھا کم کیتے سی؟ اللہ تعالیٰ فرمیسی، اے اہل محشر، حیران نہ تھیوو، اے جیڑھا سر دے اتے تاج پئی کھڑن، سورج دی روشنی کنوں زیادہ سوہݨا سجائی کھڑن، ایندے عمل اے ہن کہ اپݨی اولاد کوں دنیا اتے حافظ قرآن بݨائی کھڑن۔ فرمایا، اے انعام ملدا پئے، حافظ قرآن بݨایا ہانے۔ اے تاں انہیں ماں تے پیو دا مقام تے شان ہے، لیکن جیڑھا حافظ قرآن خود تھی کے ویندے، آہدن اللہ فرمیسی، اے حافظ قرآن آ، قرآن پڑھدا ونڄ، رستہ جنت چڑھدا ونڄ، جتھاں وناس تھیسی، اوہو تیݙا مقام جنت اچ ہے۔ حافظ قرآن قرآن پڑھݨ الحمد کنوں شروع کریسی، پہلا پارہ مکسی، سیقول السفہاء شروع کریسی، او مکسی، تریجھا تلک الرسل شروع کریسی۔ پڑھدا پڑھدا جس وقت والناس اوسی، اڳوں جنت دا مقام ہوسی، دروازے تے ٹھہر ویسی، رک ویسی، اعلان تھیسی۔ اللہ فرمیسی، اے حافظ قرآن آ، کیوں رک ڳئیں، کیوں ٹھہر ڳئیں؟ سامݨے تیݙے واسطے محل جنت دا، چلا ونڄ۔ عرض کریسی، مالک، میں اوں ٹائم تک نہیں ویندا جنہیں میکوں قرآن پڑھائے، او آون، ہنائیں کوں گھن کے ویساں۔ اللہ فرمیسی، فرشتو، ایندے اماں تے ابے کوں گھن کے آؤ۔ او آ ویسن، ول رک ویسی۔ اللہ فرمیسی، حافظ قرآن آ، کیوں جنت اچ نویں ویندا؟ عرض کریسی، مالک، جنہیں میݙے اخراجات اٹھائے ہن قرآن پڑھاوݨ واسطے، انہیں کوں گھن کے ویساں۔ اللہ فرمیسی، فرشتو، انہیں کوں گھن کے آؤ۔ او پہنچسن، ولا حافظ قرآن رک ویسی۔ عرض کریسی، مالک، جنہیں میکوں کپڑے پوائے ہن، کھانے دے لقمے کھوائے ہن، میں حافظ قرآن دفن تھیا ہمی، او اوسن گھن کے ویسن۔ علماء فرمیندن، حتیٰ کہ باعمل حافظ قرآن ہک کوں نہیں، ݙو کوں نہیں قبلہ، 10 بندے کوں اپݨے نال جنت اچ ہتھ پکڑ کے گھن ویسی۔ اے ہے آخرت اچ مقام والدین دا اور اوندے خود باعمل حافظ قرآن دا مقام ہے۔ دوستو، اڄ میں گزارش کراں، تہاکوں ݙساواں، ساکوں ہک تاں شان دا پتہ کائنی، مقام دا پتہ کائنی، فضیلت دا علم کائنی۔ ساکوں جتھوں اپݨا فائدہ نظر آندے، اساں اوہے کم کریندے ہیں، جتھوں پیسہ آندے، اوہو کم کریندے ہیں، باقی چھوڑ ݙیندے ہیں۔ تساں کولوں پچھداں کہ کائنات دی سب کولوں عظمت والی کتاب کیڑھی ہے؟ ݙسیسو ذرا، کیڑھی کتاب عظمت والی؟ پوری کائنات دی عظمت والی کتاب قرآن پاک ہے۔ جیں بھیڄے قرآن کوں، او خدا عظمت والا، جیں جبریل امین چا کے آئن، او فرشتہ عظمت والا، جیں نبی تے نازل تھئے، او نبی عظمت والے، اور جیندے سینے چ قرآن اے، او سینہ ہی عظمت والا ہوندے۔ ایں کنوں زیادہ آسان کراں دوستو، پورے روئے کائنات دی جیڑھی کتاب سردار ہے، سارے کتابیں دی سردار کتاب قرآن مجید ہے۔ جیڑھا فرشتہ چا کے آئے جبریل امین، او فرشتیں دا سردار ہے۔ جیڑھے نبی تے نازل تھئی ہے، او سارے نبییں دا سردار ہے۔ جیندے سینے چ آئے، او سینہ ساریں دا سردار سینہ ہے۔ لیکن اڄ تہاکوں ساکوں کیوں پتہ کائنی کہ اتنا وݙا شان ہے، اساں ٻچے کوں حافظ قرآن نسے بݨیندے ہیں؟ اساں آہدے ہیں یار، اڄ ݙیکھو ماشاءاللہ محفل سجائی نے، دوستیں کوں سݙے نے، دعوت ݙتے نے، اے ݙسیندے پن فنکشن کیتے نے، ݙساوݨ چاہندن، اگر اللہ تعالیٰ خوشی ݙیوے تاں خوشی کیویں کریندی ہے۔ لیکن کہیں دا دنیا دار دا پتر اگر کوئی عہدے تے آ ونڄے، افسر بݨ ونڄے، نوکری لڳ ونڄے، خوشی او وی کریندن، فنکشن او وی کریندن، راتیں the function کریندن، موسیقی نال، گانے باجے نال۔ پر خوشی ہوندی تاں ایویں وے، گانے باجے موسیقی نال۔ اساں آہدوں اے تہاݙی خوشی ہوندی ہے، ساݙی خوشی قرآن دی تلاوت نال ہوندی ہے، حضور دے میلاد نال ہوندی ہے۔ بعض کیا آہدن لوگ، ہیں سئیں، اساں جو حافظ بݨاؤں، ساݙے ٻچے تاں بکھے مر ویسن۔ غلط ݙسایا ڳئے۔ علماء فرمیندن کہ موت توں بعد امیری نہیں رہندی، قرآن پڑھݨ توں بعد غریبی نہیں رہندی۔ اے تہاݙے فلسفے ہن، اے تہاݙیاں ڳالھیں ہن جو بندہ غریب تھی ویندے۔ 50 سال تک پیسے کماوے، دنیا کوں کماوے، مربعے زمین دے خریدے، پلاٹ خریدے، پلازے بݨاوے، مرݨ توں بعد، موت توں بعد 1 روپیہ، ہک پلاٹ، ہک پلازہ، ہک دکان وی قبر اچ نال نہیں ڄلدی پچھوں۔ لیکن 5 منٹ بندہ قرآن پڑھے، کتنا؟ 5 سال نہیں، 50 سال نہیں، صرف 5 منٹ قرآن پڑھے، او قرآن مرݨ توں بعد قبر دے وچ نال ڄلدے پیا۔ قرآن دی تلاوت نال ڄلدی ہے پئی۔ یار، جیڑھے ساری زندگی قرآن پڑھے تے پڑھاوے، او مرد ہے یا عورت ہے؟ اساں آہدے ہیں او امیر ہے، قرآن پڑھݨ والا امیر ہے، نماز پڑھݨ والا امیر ہے، نیک روزے رکھݨ والا، رمضان شریف آندا پئے، روزے رکھݨ والا امیر ہے، نیکی کرݨ والا امیر ہے، بری صحبت توں بچݨ والا امیر ہے۔ صحابی رسول دا واقعہ ہے کہ عراق دے شہر مدائن دے وچ لوگاں کوں پتہ لڳے کہ صحابی رسول، صحابی نبی سیدنا سلمان فارسی رضی اللہ عنہ تشریف گھنن فلانی مسجد دے وچ۔ دو لوگ آوݨ شروع کیتے نے، جوق در جوق لوگ آوݨ لڳن اتھوں مدائن دے، عراق دے، اور قافلہ در قافلہ ونڄوں ٻیلی صحابی رسول زیارت کروں، ہیں صحابی رسول نال ملاقات کر کے آؤں۔ آہدن کہ 1000 بندہ کٹھا تھی ڳیا۔ کتنا؟ 1000 بندہ کٹھا تھی ڳیا ملاقات واسطے، زیارت کیتے۔ تے صحابی رسول، صحابی نبی سیدنا سلمان فارسی رضی اللہ عنہ آپ کھڑے تھین، فرمائے نے، لوگو ٻہہ ونڄو، تشریف رکھو۔ سارے لوگ ٻہہ ڳن۔ آپ نے قرآن پڑھݨ شروع کیتے، فرمائے نے، الف لام را، تلک آیات الکتاب المبین۔ انا انزلناہ قرآنا عربیا لعلکم تعقلون۔ نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن وان کنت من قبلہ لمن الغافلین۔ اذ قال یوسف لابیہ یا ابت انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتہم لی ساجدین۔ آپ نے قرآن پاک دی سورہ یوسف شروع کیتی ہے، اڄݨ ادھ تک نہ پہنچے ہن، لوگ اٹھݨ شروع کر ݙتے نے۔ صرف آخر اچ 100 بندے آ کے بچن، آپ جلال اچ آ ڳئن۔ فرمائے نے، لوگو، کیا اتھوں دے تساں من گھڑت ڳالھیں سݨݨ واسطے کٹھے تھئے ہاوے؟ کیا تساں کوڑے تے جھوٹے قصے سݨݨ واسطے آئے ہاوے؟ میں تہاکوں سچی کتاب، سچے خدا دا سچا واقعہ سورت یوسف، حضرت یوسف علیہ السلام دا سݨاوݨ لڳا، لیکن تساں اٹھݨ شروع کر ݙتے وے۔ آپ فرمائے نے، مدینے چ ہوندے ہاسے، صحابہ کرام کٹھے تھیندے ہاسے، جس مل تے ٻہندے ہاسے، آپ فرمیندن، اساں ہک ٻئے کوں قرآن دی تلاوت سݨیندے ہاسے۔ فرمیندے، ساݙا طریقہ تاں اے ہے صحابہ کرام دا، ہک ٻئے کوں قرآن سݨیندے ہاسے۔ دوستو، اندازہ کرو، قرآن پاک ہچی عظمت ہے بندے دی، ورنہ زبان دا حساب تھیسی، ہر چیز دا حساب تھیسی۔ یاد کر گھنو دوستو، جیویں ہک لمبا دھاڳا ہووے، لمبا دھاڳا میݙا کیا تھیندے، پھس ویندے، الجھ ویندے۔ ایویں آہدن، عقل مند لوگ آہدن کہ لمبی زبان وی پھس ویسی، او وی اڑ ویسی۔ فرمیندن، ہیندے بچݨ کنوں ایہو طریقہ ہے کہ دھاڳے کوں لپیٹ تے رکھو اور زبان کوں سمیٹ تے رکھو۔ اساں لوگ بڑے بڑے تبصرے کریندے ہیں، بڑیاں غیبتاں کریندے ہیں اور علاقے دا ڳالھیں کریندے ہیں، لیکن اساں اے نہیں سوچیا کہ زبان دا وی حساب ہے، اکھ دا وی حساب ہے۔ اساں جیڑھا کجھ ݙیہدے پئے ہیں، کیا ݙیہدے پئے ہیں؟ ہک بزرگ دے بارے آندے کہ 100 سال دی عمر اچ آپ ݙیکھ تے قرآن ٻیٹھے پڑھدے ہن۔ کہیں پچھے نوجوان آ کے، فرمائے نے، بابا خیر تاں ہے، بغیر عینک دے 100 سال دی عمر تھی ڳئی ہے، اکھیں تے نور مٹھا نہیں تھیا، تساں ݙیکھ تے قرآن ٻیٹھے پڑھدو، کیا تساں کوئی دوائی لئی ٻیٹھو اکھیں آلی تیز کرݨ آلی بینائی کوں، یا کوئی ماکھی پاتی ٻیٹھو، یا عرق گلاب لئی ٻیٹھو، کیا پاتی ٻیٹھو؟ آپ نے فرمایا، نوجواناں، میں کوئی دوا کائنی کیتی ٻیٹھا، صرف علماء کنوں سݨے می جو قبر اچ حضور اوسن۔ فرمایا، ہی 100 سال تھی ڳن، اکھیں کنوں غیر عورت کنوں بچائی ٻیٹھاں، حضور کوں ݙیکھݨ واسطے ایہا دل اچ نیت پائی ٻیٹھاں۔ فرمائے نے کہ حضور دا دیدار کریسوں، اس واسطے میکوں 100 سال تھی ڳن، انہیں اکھیں نال میں غیر عورت کوں نہیں ݙٹھا۔